السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گانگلاں بات ئے۔ شرمندہ، اے دیوان ءِ توکا ما گپ و تران کنیں، گپ و تران کنیں یک بنگپ و یک سرحالے سرا مئے حال گوں شما ہم بیتیں۔ و ما وتی انجینئرنگ ٹیم ءِ لڑ ءِ بارہ ہم شمارا گوشنگو کہ مئے گوما مروچی تکنیکی کمک کار کنگا انت۔ مئے دیم پہ دیم نندوک مئے انجینئر، بلکنا تکنیکی کمک کار و مئے پینل آپریٹر جاوید صالح بلوچ انت۔ مئے گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے رنگ و ہمے دابا مزنیں شنکاری ءَ کہ مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مئے مروچیگیں پینل آپریٹر پذیر کریم نودزی گوں ہمراہ میر بالاچ بلوچ ءَ و مراد علی مہر ءَ، آصف مراد ءَ، محمد الیاس ءَ، سراج الحق ءَ و اودا نگران انجینئر انت ابرار حسین درازی۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں، مروچی سے شنبہ انت، اکتوبر ءِ ماہ 11 و ربیع الاول ءِ مروچی 14 تاریخ انت، 1444 ہجری انت۔ شاہی تبیں گوشداروکاں، ما مروچی گپ جنیں و ہمو گپ زمستان ءِ بارہ ءَ جنیں کہ نوں وہد گوزان انت دیم پہ وتی سارتی ءِ نیمگا و یقیناً کوہ کوچگاں ہم اے وہدی زمستان ءِ آمد آمد انت۔ و گوشن کہ آ دگہ سے موسم ہم ہستاں، بلے آ سہیں موسم ءِ گپ نہ جنیں، بلے آ موسم کجام بھی سہدارے بہ بیت کہ انسانے بہ بیت کہ دلوت یا کہ مرگ للوک ہمینچو نقصان و تاوان و تکلیف ماں اے موسم ءَ گندنت۔ کجام موسم ءَ؟ زمستان ءِ موسم ءَ گندنت کہ آ دگہ سہیں موسم ءَ نہ گندنت۔ اے موسم ہنچو سرد انت کہ باز نزوریں و بے پوشاکیں، بے نپاد و بے لوگیں انسان ءَ سک باز پراہاں سرد انت و ہلک و ڈناں کہ بستگیں دلوتاں مرگ، مرگ۔ اے منی ہیالا کمکے چو مائیک ءِ مسئلہ است انت، آواز کمکے چو نزور بوتا، نوں شر انت۔ جی، ما زمستان ءِ گپاں جنگا اتاں کہ آ دگہ سہیں موسم کہ کجام بھی یک سہدار یا انسانے بہ بیت کہ دلوتے یا مرگ و للکے بہ بی، ہمینچو نقصان و تاوان و تکلیف ما اے موسم ءَ گندنت کہ آ دگہ سہیں موسم ءَ نہ گندنت۔ اے موسم انچو سرد انت کہ و بے پوشاکیں و بے نپادیں و بے لوگیں انسان ءَ سک باز سردیں ہلکاں۔ من یک ٹیلیفونے پیداک کہ ما وتی بنگپ ایر نہ کتا، باریں چی گوشی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، منی ہیالا آرگل تو ئے، میں جی، میں تمہیں آواز انچو صاف ماشاءاللہ، ادھر کافر کی لگا۔ جی، جی، بہرحال پذیر کلیم نودزی کہ اودا نشتہ، مئے آواز صاف و سلہی پیداک ایں۔ بلے تو کمکے رندترا مارا کال نہ کنے کہ ما وتی بنگپ ایر نہ کتا۔ بنگپ اگہ تو وت مارا گوشے۔ جی، جی، کمکے پروگرام ءَ گوش بدارے، دانکہ ما بنگپ و سرحال ءَ کہ ایر کنیں، گڑا پدا مئے گوں شمئے گپ و تران بچو کہ ما گپ جنگا اتاں زمستان ءِ کہ اے موسم ءَ، بلکنا زمستان ءِ لبزی لغوی معنی شما زانے چے؟ زمستان ءِ لبزی لغوی معنی زوم استان۔ زوم استان۔ بزاں اے موسم چو زومے ڈولا مردمارا دجیتیں و باز سک سردیں ہند و دمگانی درچکانی تمامیں تاکاں ریچیت و ہلاس کنت کہ تو گوشے تمامیں درچک کوٹ کتگ انت، سرش ساتگ انت۔ و اے پہ سکیں پرگنجیں موسمے و اے موسم ہاموشیں موسمے، اے موسمے وڑا انت۔ گوات و گورماں بزاں ہچ ڈولیں ترندی مان نہ بیت۔ اگاں دریائے گورم بہ باں، آہان ہم ترندی مان نہ بیت۔ اگاں گوات بہ بیت، چو سارت سارت ءَ لہم لہم ءَ کشیت۔ البت جمبرے کہ بند وارت، گڑا ساہتے یا نیم ساہت ءَ کمے ترندی کنت، بزاں گوات کمکے گیشتر کشی و کدی کدی کسانیں یدار ءَ ہم بڈینیت دریاوردانی۔ و اے موسم چوناہا دو رنگیں موسم کہ دو رنگ ءَ کیتیں۔ یک ایش انت کہ گورم ہم بیتیں اے موسم ءِ توکا، دریاہانی توکا۔ اے موسم ءِ گندگ ءَ بازیں مردمے چرے موسم ءَ ہم باز وش بیتیں و آ مولم بیتیں۔ آ ہنچو وتی دل ءِ توکا گل ءَ بال بیت کہ نوں زمستان ءِ موسم اتکا دریاورد، گڑا ہما ماہیگ کہ پائدہ مندیں ماہیگاں، گڑا آ چہ دریا ءَ چہ در کاہنت۔ مئے دوست و دوزواہیں مردمے ءَ پہ ما ماہیگ ہم دیم داتگ ات و ما وارتاں جار۔ ناراض ایں، ماہیگ نامے نہ گراں کہ دیم داتگ اتاں، بلے بزاں مارا رستے، ماہیگ رستنت تو سہبی ما پتک و وارت و باز وشیں ماہیگی ات و یقیناً اے ماہیگ ما ہما دریاہی علاقہ ہم شتا وارتا و سنگتانی کرا ہم وارتا۔ بلے چوش کہ مرچی ما گپ جنگا ایں، کجام موضوع سرا؟ غمے سرا۔ گوشن کہ ہر انسان گوشی کہ منی غم چہ درستانی چہ گیشتراں۔ منا اے غم پریں، منا آ غم پریں۔ نوں بازیں مردمے ء چکے بیران بوتا کسانی ء کہ آئی ء بازیں مراد داشتا کہ من وتی چکارا سور و آروس کناں یا وتی چکارا وانیناں یا منا چکا چی نماسگے بی و منی چک اے لائق و اے قابل مردم بیتیں۔ بلے آ واہش کستیں پروشنتیں و پمیشکا آ واہش سرجم نہ بنتیں۔ ہمے ہاتریگی آ سرجمیں زند ء آ گوں وتی چکے روگا چہ پدا آئی ء سرجمیں بچتگیں زند و زندمان ہم گوں گم و اندوہاں گوزیتیں۔ آ چیال جان، آ زہیروک جان، گڑا زہیریگ بی پہ وتی چکا۔ آ دنیاوی ایندگہ مشکلی و کاراں وتی وشی ء یلہ داں گوں غم و اندوہاں گوں ہمگرنچ بیتیں۔ نوں ہمے دابا مرچی ما غمے سرا گپ جنیں کہ ما غمارا چون کم کت کنیں و غمے جند چی ہی و غم پرچہ کیتیں و غم چی ہی؟ بچا ما شما زانگا ایں کہ کل نفس ذائقۃ الموت نا، درستیں بنی آدمارا بیران بوگی، مرگی، اللہ ء کرا روگی۔ نوں ما انگت تک ما ایشی زانیں، اگاں پدا ہم مردمے بمری بیران ببیت، گڑا ما گوشن کہ ما غمیگیں، ما نان نہ وریں، ما وتارا ہم کشیں۔ بچا نوں ادا بلوچاں گوشتا، پہ مودگا دمبانی شریدار ہست نہ باں۔ پہ مودگا دمبانی شریدار ہست نہ باں۔ تو ستر بگرے، بلے پہ تئی گریوگا آ دوار نیتیں۔ و غم و اندوہ ہستاں، گوں انسانا گوں بنی آدما ہمگرنچاں۔ بلے ما وتی غم و اندوہاں کجام حسابا کم کنیں؟ اور دائما مان تو شریں سوسائٹی آں، شریں چاگردا منندیں، گوں مشکول بکنیں وتارا، و ہمے گپا باور بکنیں تو بکنائینیں کہ اے مئے گوں شمئے سرا ہستاں، یقیناً غم کیتیں۔ انچاہیں مرگ بنتیں کہ آ حال نہ دینتیں۔ یک گپے من گوں شما اے جنگ لوٹیں کہ بیماری ء را علاج استیں، موت ء را علاج نیستیں۔ اگاں کسے گوشی کہ ما اے شر بوتا، اے مرتا، نہ، شری ء مردم ہم میری۔ بالکل وپتگیں وابا مردم پاد نئیتیں، وپتا وابا چہ پاد نیا بیران بیت و آ چہ اے کوڑویں امروزا یلہ کنت و وتی ابدمانیں زندمانا روتیں۔ مئے مروچیگیں بزاں بنگپ و سرحال ہمیشیں، 0852414370 سرا شما گوما ہمگرنچ بوت کت کنے کہ ما غمے سرا گپ جنیں و غمے بارا ما ہم بازیں گپ جت و زمستان بارا ما ہم گپ جت و شما ہم گپ جنگا ئے، بلے ایشی چہ باوجود تربت یک انچیں شہرے، یک انچیں جاگہے کہ ادا زمستان چہ گرماگ سال ء 12 ماہ ہم برپ بہا بیتیں۔ و ادا انو تک یقین بزانے کہ منی کرا ایئر کنڈیشن چالو ایں، اگاں چالو مہ بیت گڑا ما ہید بیں۔ تربت ء نا، تربت ء و تربت ء و زانتکار گوشن کہ ادا 8 ماہ سک گرماگیں، 4 ماہ بزاں گرماگیں۔ نوں گوشدار یک پربندے دیوان ء بندات ء، پدا کائیں شمئے ٹیلیفون ء ہوار کنیں و پدا کائیں شمئے میسج ء ہم ہوار کنیں۔ گوں شما ہمسنگی و ہمگرنچی برجاہ ماننت و گوشداریں اے جوانیں پربندا، منی بانکیں سنگینیں گوہار آر گل تئی نام ء ندریں پذیر کریم نودزی کہ مرچی دیراں چہ پد یک رندے پدا مارا آپریٹ کنگا ایں گوں جوانیں رنگے ء، آئی ء نام ء ندریں و مئے پوریں انجینئرنگ ٹیم ء نام ء ندریں۔ دلگوش ء گوں اے جوانیں پربنداں بکنت۔ روچ غمانی تہا۔ باز جوانیں پربندے و اے پربندا ما اسٹے ٹیون کنیں، سرجمی گوش داریں، شما گوشانی ندر کنیں، تنا وہدا تک یک ٹیلیفون اتکا، آئی ء را ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من آرگل دستی کی پلے دستا تے۔ جی، جی، بانکیں گوہار وش اتکے دیوان ء توکا۔ مرچی ما گپ جنگا ایں کہ ہر بنی آدم گوشی منی غماں چہ گیشتر غم داریں انسان نیست ایں اے چاگرد ء تہا۔ نوں تو مارا بگوش کہ غم ء جند چی یے، غم کجام وہد ء کیت ایں و حقیقت ء ہر کسی غم چہ دومی ء چہ گیشتراں، گڑا غم کہ یکے کہ چہ دومی ء چہ گیشتراں، گڑا در حقیقت ء آ کجام مردم ایں کہ آئی ء غم چہ درستاں چہ گیشتراں؟ جی برات، درستاں چہ پیسر من ہمے گوشگ لوٹاں، برات جاوید صالح ء، برات پذیر کریمی ء، دل گولان چیڑ مراد ء، آواز شر ء، من اسم آڑی ء گوشاں ندر بیگا۔ جی، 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 آواز یعنی شر صاف سلہی ء پیداگ ایں شمئے کرا؟ جی بالکل برات، انچو صاف پیداگ ایں کہ ناکو زہیریگ چہ وڑا۔ ہاں، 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 مرچی برحال نشتگاں مئے انجینئر جہد کناں کہ آواز صاف و سلہی ء بیت شمئے گوشاں بکپی۔ و برحال پدا رندا کہ مرچی ما گوشاں کہ پذیر کریم نودزی ء سربراہی ء کہ مئے توار شمئے گوشاں کپگا ایں، پدا رندا ما یک روچے ووٹ کنیں، برے کئی آپریٹر بی کہ آواز صاف و سلہی ء بی۔ جی برات، بالکل درست، چکر چکر سمجھ رہے، برے سے چکر بنا لام دے تو گیشتر جی، جی۔ آواز گیشتر صاف ہے۔ جی، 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 کہتے آواز بالکل مئے جہد ہم برجائیں کہ ما وتی جاب ڈسکرپشن ءِ سرا۔ جی، بس ما اگہ بیچارہ ایسے مردم بازیں است، ایسے کہ یک مردمے منی دل ءَ آتی ہے۔ من غمی کہ باں، مطلب من پریشان باں، غمی کہ باں، اے انسان ءِ سرا المی است۔ بلے من گوشاں انسان باید انت کہ یک انسان کہ دنیا ءَ روت، آ مایوس مہ بی، غمی مہ بی، پریشان مہ بی۔ چیا کہ اے غم پریشانی وتی سرا نہ انت، درائیں دنیا ءِ سرا است۔ ما اگر کہ چاگرد ءِ توکا گر بازیں مردم انچو گوشاں کہ مئے دوست استاں، مئے فرینڈ استاں، یا مئے دزگوہار استاں، یا واجہ برات گوشاں مئے سنگت استاں۔ آ کہ وہدے مارا چہ شدہ مطلب جدا باں، مئے غمی بہ، مئے سرا غم کیت، پریشان کیت۔ اے وت چہ دنیا ءِ توکا استاں، اے دنیا ءِ دستور انت۔ بلے باید انت کہ مردم مثلاً گندیں گندیں گپاں چہ غمیگ مہ بی، پریشان مہ بی۔ انچو اللہ پاک گوشی کہ غم، پریشانی، مایوسی یک بلاہیں گناہے۔ باید انت کہ ما مطلب گندیں گندیں گپاں چہ، گندیں گندیں حادثہ ءَ چہ انچو پریشان مہ بیں۔ پریشانی اللہ ءِ نیمگا چہ کیت، اللہ وتی نیمگا چہ سبک و آسان کنت۔ جی، مارا بالکل۔ کہ اللہ پاک ءَ بھروسہ کنگی۔ اگر ما موت بارے اگر گپ بکنیں، جو منی زندگی کہ بس بستری کہ منی ابو مات وفات کتا۔ پھر باید یہ نہیں کہ ما بنندی بستہ کرتا، کہ پریشانی یہ کہ منی مطلب منی دولت سرا منی مردمان سرا نہیں۔ ہر انسان پاک سرا است۔ جی، جی، لک منت وار، لک منت وار آہگے گوما جوڑگے۔ بانک سنگین گوہار آرگل دشتی۔ یقیناً مرگا مردم، چی بگوشاں، غمیگ و بیتیں، بلے غم، اندو، اے انچیں چیزاں کہ اے گوں بنی آدماں ہاں، اے دلوت و حیوان و جناوراں بلکہ نہ ہاں۔ اگاں ہستاں تاں آہانی حدا ہستاں۔ آ نہ زاناں، آ وتی کاہ ورگا یلہ نہ کن، آ وتی بنجاہ ءَ یلہ نہ کن کہ کسے ءِ بیرانی ءَ۔ گوشداریں بچتگیں پربنداں۔ درتکا چمے بازار ءَ دگہ یکے، کشیت و داگ دنت مارا دگہ یکے۔ چو جلوہ دنت مباتاں ابڑے وابی، ابید چہ سہت و سینگارا دگہ یکے۔ کشیت و داگ دنت مارا دگہ یکے۔ ہمائیں دیستگے یک رندے ماہ گونگ، ہما انت دیستگے یک رندے ماہ گونگ، گنوک انت چہ شتگ سارا دگہ یکے، کشیت و داگ دنت مارا دگہ یکے۔ ہا زیبا گل تنک لنٹو کمار چمے، منی مہلنج و ماہ پارا دگہ یکے، کشیت و داگ دنت مارا دگہ یکے۔ پہ سیل و سواد شتاں ٹولی جنکانی، جنکانی آ پیداگ انت گوں دزگوارا دگہ یکے۔ مراد انت پہ تو دنیا ءَ یلہ دات کنت، مراد تو دنیا ءَ یلہ دات کنت، نئیت جانل تئی کارا دگہ یکے، درتکگ چم ءِ بازارا دگہ یکے۔ پدا بلے گٹ ءَ تشے آورت گوں شعر ءِ وانگ ءَ۔ و پمیشکا چہ شما چہ مہتل بوتن کموکے، ما جوڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، منی واجہ برات کئے چہ کجا چے؟ رفیق زامران۔ جی، رفیق جان، چون ئے تو؟ چے تو ہستے؟ شگریں، شگریں، شگریں۔ منی بین تو گما بینک پتو دیم دیں۔ بینک دیم they پریشان مہ۔ خیر کرے کنے گوشوا۔ چون ئے زامران مرچی مئے توار صاف و سلہی پیداگیں گندے؟ ارے صاف ایں۔ ہاں۔ ما گائیں رفیق، تو مارا بگوش کہ غم چی ہے در حقیقت؟ غما تو چون ڈسکرائب کنے، چون واضح کنے؟ مردمی پس نہ کپی غم کا، غم وت دلا وت کے تو نا۔ چونا وت کہ برے برے زرم گون نبی مردم غم کا، عید گودام تیار نہ مردم غم کا، پسی ہم گار بی مردم غم کا، مردمی ہم بیمار بی مردم غم کا، سور ہم نہ بیتی مردم غم کا، یا کہ چوک ہم نہ بیتی مردم غم کا، یا ڈگارے کہ شارے کہ نیارتی آودا ہم مردم غم کا۔ غم یک انچی چیزے کہ آئی را آیگی آ و کیت ایں، بلے نوں ایشی ءَ چو مہ بیت کہ غم تئی سرا حاوی بہ بی و تو غم ءِ سرا چوں حاوی بے، غم ءَ را تو چوں چہ وتا چہ کشے؟ زمستان ءِ بارہ ءَ واجہ گپ جنیں وتی۔ ہاں، زمستان چون ایں شمئے کرا؟ پٹھانی ءَ چون؟ سرد ایں۔ ہاں، ہاں، سک سرد ایں، گندے نا۔ آودا سک سارت بی، انو سردی اتکا، شما پنکھا بنکھا بند کتگا؟ ہاں۔ اچھا، درا۔ اچھا، لوگا وپتگے۔ او، چنت کمبل پرے شپا؟ یک کمبلے پرے۔ اچھا، یک پر۔ بلے ارے توم شام چلے، اتنا سارت ایں۔ انو ہاں، توم شام چلگیں۔ جی، بالکل، تئی لک منتوار۔ تو ما سردی بارا ہم سرپدی دات۔ تو سردی ترا وشتر بی یا گرمی وشتر بی؟ گرمی وشتر۔ نہ، باز مردم گوشی سردی وشتریں، زانے چیا؟ یکے و سردی ءَ واب وشیں و دومی سردی ءَ ورگ وشیں۔ اے جو وشیں، بلے سک سردی وش نہ، اندازہ وشیں۔ ہاں، سکیں سردی وش نہ، اندازہ وشیں۔ رفیق جان، تئی لک منت وار آہگے گوما جوڑگے دیوان ءَ بہر زورگے۔ وا سلامت باتے۔ جی۔ جی، جی، برے سلامہ۔ عالم سلام برسی۔ اچھا۔ علی جان سلام برسی۔ جی، جی۔ ناصر ءَ سلام برسی۔ محمد حسین ءَ سلام برسی۔ جی، جی۔ ہر سلامت باتے۔ جی، تو ہم سلامت باتے۔ آگے گوں میں جوڑگی گوں دل ءِ جہلانک ءَ منت واراں۔ رفیق چہ ترا، بلکن آ پوٹھانی ءَ گوں ہمراہداری کنگا۔ آ گوشیں کہ سارت بیتیں مئے ہند و میتگ۔ و یقیناً سردی کہ کیتیں، سردی ءِ ہم وتی یک تام و لذت و چاشنی شیرکنی ءِ۔ گرماگ ءِ موسم گیشیں جان ءِ شودگ پرمائی، بلے زمستان اگاں مردم جان ہم مشودی بو ہم نہ کن۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر جی۔ جی واجہ۔ کئے چہ کجا چہ گوما جوڑتگے؟ کیچا جی شوکت حسین بلیدئی۔ من ترا اوشتا دیوان ءِ جلوہ، دیوان ءِ براہ، دیوان ءِ استال، بلے تو پدا ہما روچے بوتے گار، ترا چون ایں؟ ہاں؟ جی بس منی کمو طبیعت شرتر نہ بوتا۔ اللہ ترا وش بکن، تئی طبیعت شر نہ بوتا، بہرحال مارا معلوم نہ بوتا۔ ما دعا کنیں کہ درستیں نادراہ، درستیں بیماران اللہ تبارک و تعالی وتی ہدائی ہما چیا شفا بدنت و ہما آہاں تحت باوٹاں، تحت باوٹی چہ دور بکن۔ بشمول شما و ہر کس کہ بیران بوتا، اللہ تبارک و تعالی آئی قبر ءَ چہ نور ءَ چی پر نور بکن۔ باز مردم گوشی اللہ پاک اے گال کمکے ردیں گالے۔ اللہ پاک نہ بی، اللہ چونا پاکیں، ولے اللہ پاک گوشگ ءِ واسطہ شر نہ ایں، بلکنا اللہ تعالی گوشگ بیتیں۔ جی۔ جی، جی، بگوش، چے گوشگ لوٹے؟ جی، ماشاءاللہ تو وش سلام علیکم۔ جی، بگوش۔ تو چہ سردی مطلب گم چو کہتے ہیں۔ گم سردی وڑ وڑا کہتے ہیں۔ گم وڑ وڑا کہتے ہیں۔ جی، اور ماتی بیتی چوکیں سر گار بی، آئی واسطہ بھی گم کن، سر کے وفات بی، آئی واسطہ بھی گم کن۔ ہاں، ہاں، بالکل راست ہے۔ تچکیں خبر ہم انچیں۔ جی، ہاں۔ جی، جی۔ سردی بارے گپا منا سردی وشتر بی۔ سردی ترا چیا وشتر بی؟ منی یلا تو جان تاوانے، تو شما واپساں واب بے کپاں، او تہنا ما ورگ براں واپساں۔ گندے؟ جی، نہ سر، منا بس وش بی۔ اچھا، وش بی۔ سردی وشترے۔ پہ غریباں ایں و سردی پہ امیراں ایں۔ جی۔ پرچہ کہ جی، جی، بوت کت۔ ہرچی کٹی تو رو تہنا غم ہیر باں۔ اکمل شاکر ءِ پربند، نورخان بیزنجو ءَ گوشتا۔ اے ترا یاد ایں نا؟ اے سجی من یاد نہیں۔ ہاں، گڑا کجام یاد ایں؟ یعنی چی کہ داسی تی دستائیں دیم کچگائیں۔ ہاں، منظور مراد ءِ شوکت سفر ءِ گوشتگیں پربند، داسی تی دستائیں دیم کچگائیں۔ جی ہو۔ بگوشی۔ داسی تئی دستائیں دیم کچگائیں۔ دل بند، دل بند، دل گوں ترا منی، دل گوں ترا منی، دل گوں منائیں۔ کلی تو دراتکا کئیرے بنائیں، چیلا چنائے جنے تئی چادرائیں، تو جلدی کن بیا جنے مغرب قضائیں۔ دل بند، دل بند، دل گوں ترا منی، دل گوں ترا منی، دل گوں منائیں۔ باز وش، زبردست۔ یک قول و قرار ما بکن کہ تو کدی کائے مئے اسٹوڈیو، یک روچ ما ترا دیم پہ دیما سوت پرمائیں۔ جی انشاءاللہ سر جی، گڑا دیمی پیرا۔ دیمی پیرا تو کائے؟ جی سر جی، کم طبیعت سیٹ نہیں۔ ہاں، طبیعت سیٹ نہیں۔ لک منت وار آگے گوں ہمراہداری کنگے۔ داسی تی دستائیں دیم کچگا، یک دگہ ٹیلیفونی آوار گیجیں، آوار کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، سلامت باتے۔ جی واجہ، کئے چہ کجا چی جوڑتگے گوں ما؟ فراز مومن ہم ترانا۔ اچھا، فراز جان، وش اتکے دیوان ءِ توکا۔ فراز جان، بچا ما گندیں کہ، جی، پذیر جان تو ہم فون کنگے، بلے پذیر جان رند ترا کم کے فون نہ کنے کہ انو آلریڈی ما چی گوشاں۔ جی، جی، بگوش۔ بگوش، غم اندو چی ہے؟ غم چی ہے؟ غم چون ڈسکرائب کنے؟ جی سر، چوناگاں بچارے کہ گم انسان ابرم بزاں کہ فطرت ءَ ہوار کنگ بوتگ۔ بلے۔ باقی دنیا ءِ توکا ہر بنی آدمے کہ ہستیں گم آئی ءِ فطرت ءِ توکا بزاں ما نیچر ءِ توکا اللہ پاک ءِ نیمگ ءَ چہ مان کنگ بوتگ۔ البتہ جنت ہمیشہ خوشی ءِ جاگہ بیتیں اور دوزہ ہمیشہ گم پریشانی جاگہ بیتیں اور اے دوئیناں چہ اے کشگ بوتگاں، زورگ بوتگاں، دنیا ءِ توکا ہر بنی آدم ءَ را گم دیگ بوتگ۔ بلے۔ اے گم ءِ وہد ءَ مارا صرف اور صرف صبر کنگ لوٹی، سگ اوپار کنگ لوٹی اور وشی ءِ ساعت ءَ وتی آوند یات کنگی انت تاکہ مئے وشی پدا، اے گم ہم پدا چو وشی ءِ توکا تبدیل بہ باں۔ ہر گم ءِ اور تہاریں شپ ءِ توکا، تہاریں شپ ءَ چہ بعد یک روشنائیں بانداتے الم کیت۔ بالکل، باز جوانیں گپ اتاں کہ تو گوں لبزاں گوں شریں جوانیں رنگے ءَ پیڑاتگ اتاں، تو مارا گوشتاں۔ فراز مومن، تئی گوں دل ءِ جہلانک ءَ منتوار کہ تو گوں ما ہمکار ئے ءُ گوں ما ہمگرنچ ئے ءُ تو پدا مئے گوشداروک ئے ءُ جوانیں رنگے ءَ وتی گپاں ہمکار ئے ءُ دیوان ءَ بہر زور ئے، مارا وشنود کن ئے ءُ جہد بکن ئے کہ شمئے ٹیلیفون کاہاں تہا یا آہاں ما ہوار کن ئے ءُ دیوان ءِ توکا ما جہد کن ئے کہ گیشاں چہ گیش شمئے ٹیلیفون ہوار کنگ بہ بنت ءُ گوں شما گپ ءُ تران ہم بہ بیتیں۔ تنا وہد ءَ تک ٹیلیفون کہ نئیتیں، ما چارگ ءَ آں وتی موبائل ءِ اسکرین ءَ ءُ آئی ءِ اسکرین ءَ، ایشی ءَ چارگ ءَ آں، آئی ءَ چارگ ءَ آں، کجا چہ کیتیں، ہر نیمگ ءَ کہ کیتیں، منی ہیال ءَ فون ہم بزی باں، برے برے نمبر ہم نہ لگاں، برے برے کاردامیانی ایشو بنتیں، بلے شما ہچ گمیگ مہ بئے، پرچا کہ گم بنی آدم ءَ گوں ہمگرنچیں چیزے۔ نوں یک چیزے کہ کیتیں آیگی ایں، گڑا آئی ءِ بارہ ءَ من تو پرچہ جیڑیں؟ او یک چیزے توکا اگاں تئی جند ءِ اختیارات نیست ایں، آ چیزے واسطہ ہم تو غمیگ مبو۔ بالفرض ءَ تو غریبی ئے، بلے تو امیر بوگ لوٹ ئے، تو وتی سر ءُ پر ءَ بکن، تو وتی جہداں بکن۔ او جہد ءُ جپاکشی یقیناً کامیابی ءُ کامرانی ءِ نیمگا مردم ءَ را بارتیں، بلے آ مردم کہ جہد ءُ جپاکش کہ نہ بیتیں، گڑا آ یقیناً پشت کپیتیں۔ 894 ترا ہوار کن۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، مئے گلیں گوشداروکے کہ مارا ٹیلیفون کتگ ات ءُ اتکگ ات دیوان ءَ بہر زورگ ءَ ات ءُ، بلے آئی ءِ گپ جنگ ءَ نیات۔ ما چونکہ غم ءُ اندوہانی بارہ ءَ گپ جنگ ءَ ایں، ما پریشانی ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں۔ اللہ تبارک و تعالی ءَ گوں دعا ایں کہ کس ءَ را اللہ تبارک و تعالی پریشان ءُ غمیگ مکن، بلکنا آئی ءَ را وش بکن۔ یک دگہ ٹیلیفونے ہواری کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جڑتگ ئے گوں ما؟ جی سر، من رخسار دشتی چہ بند نگورا۔ جی، بانکیں سنگینیں گوہار رخسار دشتی کہ دیراں چہ پد دیر ءُ زیراں کائے تئی کرا وہدے کمی بیتیں، غالباً ہمے وڑ بی۔ مرچی ما غم ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں، غم ءَ شما چون گندے؟ غم چون ہلاس باں؟ سر، تو باز وشیں سرحالی سرا گپ ءُ تران کنگا ئے۔ ما بچاریں غم ءُ پریشانی ہرچ انسان سرا المی ایں۔ ہستیں، ما بچاریں ہرچ وڑیں انسانے بی یا کہ امیرے بی یا کہ غریبے بی، اے غم پریشانی اللہ پاکا آنی سرا آورتا۔ بلے۔ ہم کئیت۔ ما بچاریں اللہ پاک گوشے، ہنی ما بچاریں انگہ یک اللہ پاکا مردمے پیدا کتا، جی۔ آئی کہ مات لاپ بیتا، ہم قبرا ہم گندی، بایدیں مردم چہ پریشان مبی، یک مردمے انگہ میری ہے، ظاہر ہے انسان پریشان مبی، یک مردمے انگا میری، بلے مردم غم مکن، زیادہ غم مبی، غمانی توکا مقابلہ بکن، آ گڑا زیادہ وتارا پریشان مکنتے۔ بالکل صحیح گوشے، راست گوشے، تئی لک منت ءُ راہگے گوما جڑگے، گوں تئی شر ءُ شہدیں گپانی دیوانا ڈولدار کنگے، وشنود کنگے۔ رخسار تئی لک منت واراں کہ تو اتکے دیوان ءِ توکا وتی قیمتی وہدا چہ وہد کشت ءُ گوما ہمگرنچ بوتے۔ رخسار دشتی گوں ما ہمراہداری کنگا ات۔ ہمے دابا دگہ یک ٹیلیفونے ہوار کنیں، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی سر، ایاز حسرت چہ شنتوپا گپاں سر۔ جی، جی، ایاز جان، وش اتکے دیوان ءِ توکا، ماشاءاللہ، شما کائے گوں شہدیں گپاں، شما کائے دیوانا ڈولدار کنے، او شمے دیوانا شمے ضرورت ایں شمے گپانی۔ جی، بگوش مرچی مئے بنگپ ءُ سرحال ءِ سرا چے گوشگ لوٹے؟ ہاں سر جی، ماشاءاللہ باز وشیں بنگپے سرا گپا ئے سر۔ ما بچاراں کہ دنیا ءِ توکا جب انسان کہ کیت ایں تو یعنی اللہ پاک ءِ امانت ایں نا۔ وقتے اللہ پاک وتی امانت بی تو امانت ءَ را بی آ بی ہما ٹائم مقرر بنت ایں تو اللہ پاک وتی امانت ءَ پدا پچ گیت و بارت ایں۔ بلے۔ تو یعنی دنیا توکا ہر وڑیں فرض کاں یعنی انسان ءِ سرا اگاں فرض کاں اے غم وغیرہ کہ جو کاہنت ہر چانس ءِ توکا، تو انسان یعنی کوشش بکنت صبر و اوفار برداشت یعنی زیادہ سے زیادہ بکنت، ایشی توکا تو باز بہتری بھی بیت۔ ایشاں چہ کجا چہ آورت کاں؟ سگ و اوپاراں کجا چہ آورت کاں؟ ہلو؟ جی، جی، ما شے سگ و اوپار کجا رسن کہ مردم بزوریتے؟ آواز نہ آگا ہے۔ ہلو سر۔ جی، جی، ایاز جان، تو آواز صاف نہ ہے سر۔ آواز ءِ مسئلہ ءِ جیڑہ ءِ۔ ایاز حسرت کہ چہ کیچ ءَ گوں ما ہمراہداری کنگا ات، بلے ہرچی کٹی ترو تہنگا مہربان۔ اکمل شاکر گوشتا پربند انت و نور خان بیزنجو ءِ توارا جوانیں پربندا شمئے گوشانی ندر کنگ ءِ جہدا کنیں۔ تنا وہدا تک شمئے ہم تب وشنود بہ باں کہ ہرچی کٹی ترو تہنا گم ہیر باں۔ روان کن، روان کن، روان کن، جاوید شی روان کن، تنا وہدا تک من دست بکپی، دپ بکپی گڑا شمئے گوشان۔ جی، السلام علیکم۔ جی، ما وتی گلیں گوشداروکاں شما مارا ٹیلیفون کنے، بلے ریڈیو ءِ توار کمکے جہلتر بکنے، ریڈیو چی کمکے دورتر بہ بے، پدا تانکہ مئے گوشاں گپ بہ۔ وعلیکم السلام۔ کئے چہ کجا چے؟ گپ چی ات راست گوشا۔ جی ہاں۔ چون ئے تو ڈڈے؟ شکر۔ آواز سک ڈبل پیداگیں۔ تو کئے؟ اچھا، فاطمہ چہ گنہ۔ فاطمہ بگوش چے گوشگ لوٹے؟ خیال مشت وشے، خیال مکن، غم مکن، خیال مکن، دلے توکا احساس کہ زندگی بیگم نہیں۔ لازم آئی را غم بی، آئی را گل بی، آئی را درست بی۔ نہ، ما ہلاس بکن۔ نگاہ ما چون ہلاس بکن؟ غم چو ہلاس بی، دلے غم کدی ہلاس نہ بی، دلے بار غم بیت دلا۔ بچا شما چنے شر مردم ہے، شما تجربہ کار ہے، شما وتی کسترین کہ غمیگ بی، آئی را تو چون تسلا دی، آئی را تو چون نظارے؟ تسلا دی، تسلا دی، دوست دی، بلے ہرچی غم ہست تسلا دی شگا۔ بچی میری، بیادی میری، ناتی میری، بہاری میری، تو جانے ہندو غم سرا دور نیتی۔ آہاں، راست گوشے۔ انشاءاللہ کہ زندگی اللہ، اللہ وتی خیال ءَ بکپ، غم و برکت ءَ درست اللہ کاری بہ غم، دلے غم دور نے۔ دلے غم دور نے۔ بلے اللہ چہ غماں چہ مردم را برکینی۔ ما زاناں کہ غم را ہگی۔ غماں چہ وت برکینی۔ اللہ پاک غماں چہ وت برکینی۔ جی، وتی کسترین نا کا۔ اللہ آسان جی۔ ہر مسلمان ہے گا۔ جی، وتی چکانا چے پیغام دیگ لوٹے؟ ہاں، مات وتی چکارا سر بنا دینی، بلے کہ حضرت درائے نگوازینی۔ زبردست، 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 زبردست۔ باز وشی بو، باز وشی بو۔ جی۔ مات چک ہرچی چیزی۔ جی۔ آہا۔ مات کو چکے گپو نبی تو مات نشتا کو چکو روچ متگانے کہ ہاں مات اچھا پیم نبی۔ اچھا پیم نبی۔ اللہ نگہداری۔ جی، جی۔ فاطمہ جان۔ گندنا۔ جی، جی، بالکل۔ جی۔ اللہ ترا مادر داتا تو ہوں زانے کہ ماتی چکی چونی چیزی، ماتانی بدل ماتو نہ با۔ ماتے بدل، راست گوشے۔ جی، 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 لک منت۔ منی گوہار نام بھی فاطمہ۔ ماتو گری، ماتو گری تی ماتے گوہار شاہ مارانی بھی اوار ورگا بھی پدا دارا توا۔ دیوانہ۔ مردا دیت یا جنینی راہ نیمگا جنوزامی۔ گوشی مرد، جنین مرا کار تا، گوشی مرد ترا کار گو نہ کنگ منا چوکی، گوشی مرد ترا زوری وتی چوکاو زوری۔ زالا کے سار کو، نارے ورد سیگو چوکی کرے توکا نادی۔ بلے۔ ما جنین گو تو چوکا کرے توکا مکا کہ منی چوکو کتی، گوشی نہ کتی میں دلو نبی جاننا۔ بس تیری چندے چوکی ما گورے زمین۔ درا گو باری سی در ودی دی تو چوک دگے مردے۔ دل منا فرمائی کہ تنگی کرے گوردے۔ گپ سک باز وش ات، وہد و پاس ہم سک کم ہے۔ ہرچی کٹی ترو تہنا غم ہیر باں۔ پتی راچاریا دیما چم ہیر باں۔ ہرچی کٹی ترو تہنا غم ہیر باں۔ یک ٹیلیفونی گوما جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ قدیر صاحب تو جوڑ وشے، من پذیر کریم نودزی۔ کہ وش اتکے پذیر کریم نودزی، وش اتکے۔ جی، جی۔ نام باتے گوں گلیں گوشداروکاں گوں ہمراہ جاوید صالح۔ جی، جی، انور ایرونکی ہم درمیان فون کنگے، انور جان رندتر فون بکن۔ جی، اب تو ترا نمبر نہ رسی۔ رسیتے۔ درست نمبر رسی انشاءاللہ۔ جی، جی۔ جی، بگوش پذیر۔ ہلو، جی۔ جی، ٹیلیفون بوت کٹ۔ 0852414070 سرا اگہ شما مارا گوانک بکنے، گڑا منی ہیالاں شرتر ما گوں شما ہمگرنچ بوت کت کنیں، بلے چونکہ مئے بازیں گلیں گوشداروکاں دیوانا گوشدارگا ہاں و پذیر کریم نودزی ہم مارا گوشدارگا ات، نوں بلے وہد ہم وتی گڈی حد و حبیلاں سر بوگی انت۔ مئے بازیں گلیں گوشداروکاں مارا یک، بلکہ چے اتکا؟ مئے کلوہے اتکا، گواتی کلوہ، وشکوشیں پروما چے خدا رحم کریم سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ قدیر جان تو وش و جوڑ ئے، مراگش برمش کلیں گوشداروکانا مراد بات۔ ریڈیو تربت مئے استاد انت و من گوں گوشداروکاں ہمے امیتا داراں کہ چیزے نہ چیزے چہ وتی استاداں در ببراں و ہر وہدا وتی سر و سوجاں پہ ما راہی بکناں۔ و چہ منی نیمگا شوکت حسن، ایاز حسرت، میجر نثار و محمد آصف مراد، شاری، ندا گل، شیرین دشتی، مہرین گل، آر گل، حوا شبیر، بلے تو بشیر کتا، رخسار دشتی، دشتی ءَ پر مہریں سلام۔ تئی سلام شت و سر بوتاں، باز جوانیں گپے کہ تو جتگ ات، ہدا رحم کریم۔ ہمے دابا گوشی یار نمبر نہ لگی، تئی واسطہ فری ایں، تئی واسطہ تو انو مارا ہمدا رنگ کت کنے انور رونکی، بلے آ ٹیما کہ یک ٹیلیفونی گوں ما ہمگرنچ ات پذیر کریم، پمیشکا تئی ٹیلیفون ہوار کنگ نہ بوت نہ، پرچہ کہ ٹیلیفون یکیں بی گڑا دو ٹیلیفون پدا ہوار کنگ نہ بی۔ جہد بکن پدا مارا ہمدا ٹیلیفون کن وتی گپاں بجاں۔ جی، یک ٹیلیفونے اتکا۔ ایشی تو تو کتا چو کجا بوتگ ئے جگر؟ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سہراب جان، چون ئے تو؟ شکر قدیر بھائی، تو ڈڈ وش۔ الحمدللہ۔ جلدی بگوش کہ وہد کم ایں۔ چون گندے؟ او بس ہمیشی گم و پریشان انسان سرا کیتیں، بایدیں کانت و روان، بایدیں مردم چو گم مکن و چو پریشان بی۔ اے واسطہ نا۔ جی، جی۔ جی، جی۔ ہردیں کہ سہراب گمیگ بی گڑا چون کاں وتارا پدا اے گماں چی دور کاں؟ جی سر۔ مچی ہردیں کہ تو غمیگ بے تو چہ گماں چی تو وتارا چون دور کنے؟ گماں چی؟ باقی ایشی کہ ما پریشان بیتیں، بازیں مردماں سوساتی ساری توکا بنندیتیں او پریشانی وت گار بنتیں۔ بالکل صحیح گوشے۔ لک منت وار جوڑگے دیوان تہا بار زوری۔ یہ پریشانی وت گار بنتیں۔ جی، جی۔ آکہ پریشان رو، پریشانی والا مردم کہ نندی آو گیشتر پریشان بیت۔ گیشتر پریشان بیتے۔ بالکل لک منت وار، باز جوانیں گپ جت۔ سہراب چہ کلگا چہ مئے دائمی گلیں گوشداروکے۔ دگہ مئے گلیں گوشداروکے مارا یک کلوہے سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ مہروان برات گوشگیں لالا قدیر جان تو جوڑ وش ئے؟ بالکل ما وش جوڑ وش آں۔ مدام گل و شاد آں بات ئے۔ من ندا گل چہ کلانچ ءَ چہ دیوان ءَ گوشدارگ دوستدارگ ءَ۔ ندا گل تئی گوں دل ءِ جہلانک ءَ منت وار آں۔ ہمے داب ءَ مارا گوشیت تو ہمے وتی شعر کہ زی مراگش ءَ ونت دیم ءَ دے بے ثواب نہ بئے، دیم ءَ بدیاں بے ثواب نہ باں۔ یا شر دیمی دیاں۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ چے گوشگ لوٹے جلدی بگوش۔ نور گپاں سجاول۔ جی جی نور، نور وش اتکے دیوان ءِ توکا، گم ءِ بارہ ءَ چے گوشگ لوٹے؟ وشنام سر، گم مئے کجام انسانی بی آئی سرا است، لازمی گم۔ بلے انچیں گم است کہ اللہ پاک ءِ طرف ءَ چہ مردم ءَ رساں، انچیں گم است کہ انسان بی مردم ءَ سر دنت۔ بلے ما جہد بکناں، کسی ءَ وشی دات کت نہ کناں، آئی ءَ گم مدیں۔ باز جوانیں گپے، باز کسی ءَ را وشی دات کت نہ کنے، تہ آئی ءَ را غم مہ دیئے۔ رائٹ ہے، بالکل رائٹ ہے، ہمے ڈول راست ہے بزاں تچک ہے۔ عمر دوست کلکوری ہم گوشگا ہیں کہ غم اللہ ءِ نیمگا چہ کیت ہیں، او آ چوشیں انسانے نیست کہ آ بے غم بہ بیت ہیں، آ کہ بے غم انت گڑا آ چہ سرا ہوشاں، ہوش و سارا چہ ہم زبہر ہیں۔ باز جوان، عمر دوست کلکوری تئی لک منت وار، باز جوانیں پیغامے ات۔ ہمے دابا دگہ کلیں گوشداروکے گوشگا ہیں کہ غم انسان ءِ بلکنا یک انچیں دوستے کہ آ مردم ءَ را ہر وہد ءَ گونے آئی ءَ را دروہگ ءَ نیلیت۔ بالکل راست گوشے، نام تئی نوشتہ نیا۔ و بلال بیار چہ تربت ءَ چہ سلام دیگ انت۔ وعلیکم السلام، گوشیں کہ سر تو چون ئے سر، تئی پروگرام باز وش انت، لک منت وار دوستدارگ گوشدارگ ءِ پروگرام ءِ دوستدارگ ءِ۔ مہر جان مہر اینڈ ملک جان چہ پلیں سری کلگ ءَ چہ سلام راہی کنگ ءَ انت۔ دیوان ءَ دوست دارگ ءَ انت، شمئے لک منت وار۔ ادا منا شما نشتگے، کلیں گوشداروکاں گپڑے سلام دیگ ءَ۔ مارا یات کنگ ءَ نصیب اللہ کلانچی سلام دیگ ءَ انت ءُ گوشیں کہ برات ماشاءاللہ شمئے دیوان سک باز وش انت ءُ ما نشتگاں سجیں گوشداروکاں سلام دیگ لوٹاں۔ لوٹی کتگی تنویر نظر ءِ، جاوید جان، تنویر نظر ءِ غم ءِ بارہ ءَ سوتے است انت تو پٹ ءُ پولی بکن، گڑا ندری کنے نصیب اللہ ءِ نام ءَ ءُ ایندگہ گلیں گوشداروکانی نام ءَ۔ جی۔ تو گڑا ٹیلیفونے بکو، تو انور ہیرونکی 4 منٹ ہستیں پہ تو۔ من ہیرونکی، اچھا، من ہیرونکی وتی نام نبشتہ کتا، بلے من انور ہیرونکی تو بایدیں بگوشے۔ وہدے کہ غم مگڑاں، وہدے کہ غم مگنداں یا مگڑاں، مردم وشیانی بستارا نزانت، وشیانی ارزشت ءَ نزانت۔ راست گوشے رشید جان، تو اے ٹائم ءَ اتکگے؟ چون ئے تو، ڈڈ ئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ جی جی، ہنگ بوت مان تو دوئے۔ گپ جا رشید جان۔ آواز پیداگ انت۔ جی، رشید جان ءِ آواز بند بوت تو ٹیلیفون شت تو بہرحال مئے گوما ہمگرنچ ات۔ تئی ہم رشید جان لک منت وار۔ مارا اچھا جگر مئے کرا، چی گنج بخش جمال گوشگ ءَ۔ چی بازیں جگر مئے کرا سک بازیں، نزاناں چی بازیں۔ تئی لک منت وار۔ جنید شاہی تمپی گوشے کہ سلام لالا جان، مراگش ماشاءاللہ باز وشے۔ من جنید، جنید تئی لک منت وار، بلے انگا ما انتظار کنگا ہم پیغامانی، بلے چونکہ پیغام نیاہگا، دو دانک گوشگ لوٹیں گا مئے بارہ۔ جی ہو، مڑدراں غم بنی آدم ءِ ہما ہمراہ انت کہ آ اللہ تبارک و تعالی ءِ نیمگا چہ کیت انت۔ بلے غم انسان ءَ را پروشیت ہم۔ و جہد بکنے کہ مچیانی توکا ببے۔ ہما جاگہ کہ مچی ایں، اگاں یک مردمے کہ غمیگ انت، آ زان کہ منی چاگرد ءِ توکا منی سیادے سیاہلے، منی قوم و ٹکے یا کہ منی بولک ءِ مردمے، آ کہ غمیگ انت، گڑا آئی ءِ کرا بروتیں، آئی ءَ را وہد بدنتیں، آئی ءَ را تہنائی ءَ میلنت کہ آ اگاں تہنا بہ بیتیں یا گیشتر جیڑیتیں، یا کہ گیشتر جیڑیتیں یا گیشتر کسیں پروش وارتیں۔ آ کہ پروش وارتیں، آئی ءِ پروش ءِ ورگ پدا منی و تئی غم ایں۔ و چوش مہ بیت کہ منی و تئی غم ءِ سبب ہم منی و تئی جند بہ بیتیں۔ لوٹیں گوں ہمے گپاں چہ شما چہ اجازت۔ انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں، وتی جند ءِ دیوانا مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلا باتے۔ لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے۔